بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے پاک ناں نال شروع، جیڑھا بڑا مہربان اور بہت ہی مہربان، رحم فرماوݨ والا ہے۔ دوستو، اے ساݙا دارالعلوم رضویہ چوک نذیر والا، اے مسجد اسی جامع مسجد ہے۔ الحمدللہ، ایں مسجد دا کم شروع تھی چکے۔ اے تہاݙے سامݨے سریا ہے اور اے تہاݙے سامݨے ریت آئی پئی ہے اور او سامݨے بجری ہے اور اے الحمدللہ مسجد دا کم تھیندا پئے۔ دوستو، جیسا کہ تساں ݙیہدے پئے وے کہ مسجد دے صحن دے وچ چھت کائنی۔ چھت نہ ہووݨ دی وجہ کنوں اتھاں ٻہوں زیادہ مشکلات تھیندی ہے۔ اتھاں ہزارہا نمازی ہوندن، نماز پڑھدن، لیکن اتے چھت کائنی، نہ اساں اتے پکھے لا سڳدے ہیں۔ ساݙے واسطے اساں مشکل دے شکار تھیندے پئے ہیں۔ لہذا دوستو، اے تہاݙے سامݨے سارا کم تھیندا پئے، اتھاں پلر اسریندے پئے ہیں اور اساں مستقل طور دے اتے اساں چھت بݨیندے پئے ہیں مسجد دی۔ تاں ایں کار خیر دے وچ مہربانی فرمیسو، جتنا تھی سڳسی تساں ایندا تعاون کرو۔ اور اے وی تہاݙا تعاون ہوسی، جیڑھا بندہ کمنٹ باکس دے وچ ساکوں میسج دے وچ جیڑھا امداد کرݨا چاہسی، او ساکوں میسج کر ݙیسی۔ اور اوندے علاوہ جیڑھا ہے، تہاݙی اے وی مہربانی ہوسی، جتنے دوست ݙیہدے ٻیٹھن ایکوں، ایں ویڈیو کوں ریپوسٹ کریسو اور اوندے علاوہ شیئر کریسو زیادہ توں زیادہ، تاکہ تہاݙا ایں کار خیر دے وچ خاص طور دے اتے حصہ مل ونڄے۔ دوستو، اے ساݙی مسجد دے ݙیکھ گھنو، اتے چھت کائنی بالکل، اے کپڑا لئی کھڑے ہیں۔ تاں کپڑا ہووݨ دی وجہ کنوں تلے جیڑھے نمازی ہن، او سارے پریشان تھیندن، پکھا ہوندا کائنی، گرمی دی شدت ٻہوں زیادہ ہوندی ہے۔ لہذا مہربانی فرمیسو، ایندے وچ بڑھ چڑھ کے حصہ ملاؤ اور ایں ویڈیو کوں زیادہ زیادہ شیئر کریسو، زیادہ زیادہ پھیلیسو۔ الحمدللہ، اے ساݙا کم شروع ہو چکے، اساں اتھاں پلر ݙیویندے پئے ہیں۔ اے تہاݙے سامݨے سئیں اے بݨائی کھڑے ہیں، اے سارا سسٹم تھیندا پئے مسجد دا۔ تاں مہربانی فرمیسو، ایں ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو اور ریپوسٹ کریسو تاکہ تہاݙا ایندے وچ حصہ مل ونڄے۔ شکریہ۔ اور جئیں بندے تعاون کرݨا ہووے، او ساکوں میسج دے اندر ساکوں پیغام بھجوا ݙیسی، اساں انشاءاللہ خود بخود انہاں رابطہ کریسوں۔ اللہ تعالیٰ تہاکوں جزائے خیر عطا فرماوے۔ اور حدیث پاک وچ حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمائے، فرمایا، من بنى لله مسجدا في الدنيا بنى الله له بيتا في الآخرة، في الجنة۔ اللہ تعالیٰ فرمیندے، جئیں میݙے واسطے دنیا دے وچ گھر تعمیر فرمائے، میں اوندے واسطے جنت دے وچ میں اوندا گھر تعمیر فرما ݙیساں۔ اے تہاݙے سامݨے ٻال پڑھدے ٻیٹھن، الحمدللہ حفظ the class لڳی ہوئی ہے۔ اے ساݙے قبلہ حافظ صاحب موجود ہن۔ الحمدللہ اے مسجد دا ساݙا اندرونی حصہ ہے تے اے وی کمپلیٹ ہو چکے الحمدللہ۔ بس تساں ہݨ خدمت کریسو، اے ٻاہر دا حصہ جیڑھا ہے ساݙا، ایندے وچ زیادہ توں زیادہ تعاون کرو تاکہ اے ساݙے مسجد دا کم بݨ ونڄے۔ اللہ دا گھر ہے، انشاءاللہ اللہ تعالیٰ تہاکوں ایندی جزائے خیر عطا فرمیسی۔ اور اللہ دا وعدہ ہے، تساں اللہ دی راہ وچ ہک خرچ کرو، اللہ تعالیٰ اوندے بدلے تہاکوں 10 دنیا دے وچ عطا فرمیسی۔ اور اگر اللہ چاہوے تاں ایندے کولوں وی زیادہ عطا فرمیسی۔ مہربانی، شکریہ۔ اللہ تعالیٰ سارے کوں جزائے خیر عطا فرماوے۔ آمین بجاہ سید المرسلین صلی اللہ علیہ وآلہ وسلم۔